Marisa. Con tafa? Konna l-iskola flimkien. Jien u hi konna ħbieb sewwa. Imma dan x'ġara? Kif? Xar illum. Ma kellix ħlifa. Dilek min miedlek? Ommi. Filli ma kellax xejn filli f'daqqa waħda ta' ħasħażin. F'kemm inni ngħidlek, imbarmet. Il-firda kif rawisna? Issa naf xi kbir. Inti x'ismek? Connie. Xi kultant inħossni hekk għandi xewqa kbira li. M'għandi xejn x'nagħmel iżjed din ħajjej. Xejn. U martek? Marti? Marti mejta wkoll. Anqas laħqet għal il-50 sena. Id-dinja kollha nikket u nkwit. Issa qed nistenna l-mistiru jmur ukoll. Ma xtejtx kemm ħadha bi kbira ttelfa Tommy? Ma ddeħx tort. L-aktar jekk forsi kienu close. Se jkolli nħallik, sar ħafna ħin u rrid naqbad tal-linja. Int fejn toqgħod proprja? Marsa xlok ma rrid nidħol sal-belt qabel. Trix tinżel miegħi sal-belt għand il-karozza. Inwaslek sal-funtana, tajjeb? Iva, grazzi.
Najdlek istaw laqqa s-flus man bifu is-xejn. Kelli nitlob il-tal-gabbana biex namel dan il-telefon. Ara, għallan id-dak il-namlu. Sanġibu l-ekjen. Jek t-istennini fej il-fontana, tas, ux 20 minut oħra nkondik. Kolla s-sew. Grazzi. Ġena għalek mid-dar biex tassew s-surfu li. Importax. Gregory, eh? Xaħjar, ħallejtu fil-karotza mill-li t-istu barazzi? Mind-daqsak veru. Għatalek kurita. Għaj. Kif s-sirta fil telefon għambel tijaj? Presti jgħetlek l-ewel li Mariza kienet ħabiba tal-qalb tijaj. U naf li kull jom kom iġdaqs il-komuni. Ma kienet ħagġa ilo biex t-tkop fuq il-direttorju? Tider intelligenti ħafna. Nixtieq nistidlek tiġi tieħu kafe miegħi. Għalli lajtek minn darek? Lajtek s-sewa, meta ximpilt li, dak li kont se nagħmel. Mela sfrattajtek. Immorru? Jiena bħalissa m'għandix nagħmel. Fejn qed immorru? Immorru fejn trid. Sej xaħat, taraħ imbissin, jitħat, ferħan. U minn ġewwa, jkun qed jom fl-inkwiet. Taħsibx li irrid kun naqas l-affarijiet privati tiegħek? Inħossni mħawda. Inti taħdem? Billej. Nħossib mara anzjana. Naffet saħħafna dal ix-xogħol. Għax barra mill-li wieħed ikun qed jara xi jkoll, fl-istess ħin ikun qed jgħin lil ħadd ieħor. Mhux hekk? Ħalli dal-post, għaġobni. Ħallini ngħidlek. Jekk ikollok xi ħaġa, it-telefon number tiegħi għandek. Inti għandi telefon id-dar? Għandi. Ismek nafu. Kun jagħmok x'inhu? Bort. Komuni, ux. Mux bħal tijek. Tijek mux daqsek komuni. Il-kun jom ma jfisser xej. Inta l-inqas. Ma t-dir xejk. Mux kull ma jleq. Depp. Kem etnin u pjeċin nitkellem miak? Akejn. Nejta li jaftit ikoll il-ħin nitkellem ma nis tal-kwalita tijek. Tal-kwalita tijaj? ċan nispeċjali? Int edukat. Italjan ħobb nitkellem ma' min huwa edukat. Grazzi tal-kumpliment. Xi tajt kieku kelli nitolbok nerġa' niltaqgħu bitala filgħaxija. Kif għedtlek u filgħaxija ma kux nista' nħabba x-xogħol. Għandek peġu. Mela, fiex ħin ikun tajjeb għalik. Jiena nispiċċa minn fuq ix-xogħol fi saħħa jiena nofs. Jiena bejn it-tlieta u l-ħamsa nkun nista'. Tajjeb. Fejn tixtieq nintaqgħu? Fejn mistejx ta' bir id-dent. Tajjeb? Tajjeb. Mela fl-erba, ħakku qed nistennik hemmhekk. Kollox sew.
متحدث؟ اللي هفنا بش نكلمة ما أطمع وصل منيش نفنك؟ ما استايش كلمت السيكست فون دالود ورا لكشا لا لرتناي لك ما استايش نايدو لكين فاستد لليين أطمان بخ شين كان جاية في مستير الليلة شو تين فهم؟ نافري سرت تتخابية إما فو القلب هاتمان دوستا إيش نجاية عيد لحاجة؟ هين نهبك إنت توفي دو أطمان دباه إنت قتلت لف محوغ عيد لحاجة ما دراش أكترى توا كافي سرت تتخابية إما ينشو توادر في أنصاص هين نهبك وسا ما دراش كيف نجي مسيرك في الوزع روحي فاك ما ندوش شعصان أطمان سمارت لفيت تدخل لمهبة ممشتان انت عارف شنو تدايت ما لا تقدر تجيب فلوس للناس ما تفهمش اللي ما نفهم شيء يا لو ما نشتف لزيرة ينافش اللي جيسيكا ابروفا يا فيني داك اللي قطعتين ما يستجيبون ورا كلش ين الليكتشر تاعك تعرف اللي تقدر تجيبني في لينكويت لينكويت علاش؟ من اللي مش عاد هزينا السيرك هوب راجل اكبر منك اثنين كيف جعدت لك دام ما يستجيبون روحي ورا كلش علاش عندك تنحلى ورا محبة اللي ورا كلش ما تستفوس لك نكي عايد لا اتايد وين يك كنت راجل اش ما تايد الشرطان اللي ما عندش جراسيا مياي يينا ما تلكشك انت اتايدك وسا سير انحس اللي ما عنديش اكتر شنعد بينك Flair mandu jiġi l-avukat. Isti tibdali għalek. Ma jistax jiġi ftit aktar tard? Dak il-ħin kelli bżonn naħroġ ftit. Fej żejra. Sarf mistieri għax li tikellimni. Ara naqtawa, l-ewwel ix-xogħol. Dak ħabib tiegħi ma ta' kelli bżonnu dejjem f'dini. Allura ma jistax jiġi mqarba b'ħamsa u nofs? Le, u issa taħħa fint! Ftakar x'għamiltlek l-aħħar darba laqgħa fit-tawa li żinek miegħek. Thank you.
راسي قلت تجيبي بس نني زي ده حاجه مرحبا سر لي انت تكات شي اي دني ين نفسي انت تخبني اما تتسيتاي عشان لي نجي بنت كشف اما كيف ما تسلاش تفهم جيسيكا روحي ان كنت انت تعبيك كيف نتي ويدن على كلمك اسمع مني مولي حلش اللوم وتكفي امي ما تندهلش هنا نحط لي من الريت بعد جات اي بيبا بس جو بس قول لسان ايه خالوا اللي خليك كارن اي با تاو تاو جابك جات اوه مزرعي تاو جات امشي جراينا مش مال بيمت نملوها نحسك لك انت بزيت من تكون اوف امين اللي جبيت سالبوتا تعمني غرين وكل بدي الخيا من اشتامل دين خيوتنا مش وهدك تبزاش اما داك الزوج تتفال كيف سنعيشهم يك ما نهدمشين مش داك القواي البرغ جي متايد شبتاني دان كله واشيت لي اللي كان لبزول نخرج فيه بيش مور سانت مسير دان كله داو كله تسا واحدة اهنا تشويش اشنا قدولو قرصت جيسا دي كان سفايتو اما انتي لستري تخليخ للنوني بالكليم تايت هفنا شورتي كيفو اما ما نساش عش نبزا منه دقت البايت كيف نراس لفعليا انسان يزولي في سقايا هال شينا يزولي مهبو جيمي اندري ديخ ايسون تامورسا يبدا ياخو ساكم قوازين انتلت من سنسية البيرة جيس كيف كنت اتسوات ندخل سيرجو طفش قال لي شن كنا واخدنا قال لي ما كان مشتقلي ينكبيرو بصحتي خلي نتجلد له ايه فال كله شو سيرباو هرا ما تحتيبش دخ ما يكونش اتسول كله شو فيه ابقى سجورة يدو في الشين ما يمرو قاعت من قدمينيخ يهينك نخسف كل عندك رجوم ما ينخقني خقني يار منك شين أتما سمعت من أمي الله يغفر له يميني له دايب تي أجيبك من الاسكولا أش قالي ليش اصحاب وقتها يربية ويأيدوا لي أمك مرة هزينة ها مش أكيافو يعملوا وقف من الانسارة مالتي خسيبهم بستعمل ديك وش تعمل الأخرى يلي يأيدوا بالنيس اللي يأكسوا فوق ديك وفوق الأخرى داك مش ذنوب سراش لنعملوا أخنا ذنوب بيه اسمع مني ايدو يموم وما يعطيك الصحات ملا اسمع اهرام ازاي تفسقتيتني البيرة عارفين يجوا عندو كل حفنا رجيل ما بيشترى كم يو سيرفو موج بوكي غساري ما نعبشي يجيبو بدارك مال خايف سيين سيرجو تيج كم يدوني خارج بيهم لك راح تعرف دو كل رجيل اللي يجوا وما يستقسنيش اش كبر بالزايد ازا من خارج انا ليخ نمدو مليف كلش لا هنيمي دلاجين فرتاية. لا كتير لا واحدة فيكم جيم. تايف مش دجاج. يك ما تبغش منهم. المرور اللي لندن تبزاش تاش. مش تبشين من هالبوكين انت ممشي هالطالب ما. أكيد دلبا اللي تكلت من شهر جايين. من هالجواد بيتهلك من يكتال. مش. من تربية سير كامل تاري بقبطني هدا اللاربو من تاي اما انت تاف لدك لدي مش تاقتين والقال تحتوجة مش لحم السكة تمالاي اما ين مرش نقلك حيتك في البريكلو انت ما دكش تاشي عشرين اكسا ايه يعني من تاف لي منش عشرين سنة اما قلت تارين دودا ريسكي شو ارتا سير زاشي بماي لك الكونتا لسكولا بس تفير افتكرتك شين على شين شغالة على شين تبكي سكوزاني سكوزاني بقر لخان دربة اشتقت خفنا ليجي من دقابيك ما كنش دورتي ياي كل الشيو
تبكيش. أهلا شو عندك زعل؟ عندي بظن من طعميك تحسب لك كونتيستا. ماذا؟ ليش لا؟ قايت لي فين نلتقى؟ ومتى؟ طيب فليربا باش ملعب فليربا نلتقى في إيطاليا. من بعد قايت لي كل ما جرى. طيب بس عندك رجوم الممحف نفاريتين تعدك ما تعرفش بيهم نذير اللي ما عنديش 2000 قط نملي لك مخوك ببروبليمي تياي يك تحسب لي نستنينك في حاجة وبيشرتيه لدينك ايفا خشي عدك ما تعرفنيش ذير اللي ما لافكش ما صام الاول درب اللي رايتك اندو نايتش تيك تراجلين ما عنديش شي سبيشيالي كما نحطيها علي جبتك كده أول استنتسي غريغوري كنا في قدامك عندك مرة حزينة حزينة خفنا انت مرة حزينة مني ما نستشنف منك يين براستيتوتا اش خبيت وخبيت الساو سبت روخي ماسة صون في التاين تالخزين عندك رجل تسكنت غريغوري اما دنيا الفريتا كلها ما عندي الخطمة من نستا نفتح قلبي في المسيري ما نستا نعيدو شي وصحابي في الاستاذ بخارتية ادن يومو هنا ما نفس انا بتنعيد لك مني ازدهك تحسب لنستا نينك في شهاجة از بيش نينك بالقلب كلها تفتكر متى انت اينا ولول دربة انت من الاول انت بخت لين كل شهاجة يكي كتاف كمش تأجيت عدك لابونتامنت اللي كنا عملنا إذا ما خلينيش عشان يتلو لك اللي بزول نخرج طيج كم سوعتني اسعوتك مين؟ جيمي دك اللي قداميو شن تعمل؟ افتعلي بشكم بالرجل يا كم تدوك جاي بيه سوبيك يا تايا تشقلع نقرا ما لعملتش التعرف بلي مهمو جاو مرايتش امورا ما بلوش عليك مرايتش ما
حاجة طيبة. ما نعرفش. ما تعرفش. مالين شيء ما تعرفش إذا كنت تعرف. فين ولا تدري؟ ناس بتشا. بتشا. بتشا كيف؟ هذا كنت أمه كنت عشان بتشا بعد بيتها. ما تعرفون أنت كالمكين حالة لي يا فهم؟ تبرا بشرة تاني بس بنتاعش ايش عمل تخازي؟ هاش كومبليت الموهن؟ ايه بالموت اش حاضر إلا شي أفضل قاتل لأمو أنا لش انت عمل كان هميت شنو؟ ها؟ داسة دوري عمل؟ ايش برو المنى؟ مي أفضتين؟ خد أصلا خوري بذاك يين؟ يين كعتين؟ ايش بروين يا فريد يا إكرام ايش بروين؟ Allora ياخد لك الفلوس كل اللي تقلاه ما تستاش تعسفر راسك انت ياك ما نعمل شاك براسي يدور هيلك الساو ضربك بروفايت ازد ابادني تاش كم صوتني وجبد لي شعري امني نشتيق نعمل شي حاجه ليك تكلي اساوتك كما تسالي قالوا انت ما تستاش مانت البوليسية عايدين ما يقبل ليش باش بأذكر لي خلص وقارس كم ينكي في كل ابني انت عندك رجل تتكلمك عشان ما تفشي كواليتا تبني دمو كتيف اخضر في الفيروس انسى الكلمة نطلبك تسكوزاني اللي فجيتك بدن القعدة لما فيك بس نستنى التامة ما ندي الخط فوق من الدور كيف تستطحسك بنا ميش حاجة فاج دي عليا استنى ويدك يكي نكون نستنى مش حاجة ليك نعملها بالعقل Grazie. قاعد انا جنر دعو نجيب لك شريا افريد طيب انبات انبات تولاس هوي قاعد انا كوزو تاكون لك التفل اللي عندك تدك لها دمياو ليه تك كنت خرجت إلى بخست ورا للديدان الشول كل بطش لسنة سقصت من يكنيلك مش ما نخيتوش كيف ردني يوم للتفل بقى ما يحملوش تعلوم مش أكبس ليلي بقى يخدمني فكان كان لي سبع شورت أعلى مسكين التفل ملا يستمخ من اللار ما يحملوش بنجوت ما يستش يفتخ فمه اللي ما يبدش يخطفو ويعيرو تسا تخسب شنخوص بخلا أمه عندك رجوع قول ما جيسي مالين تاون عش وقفت سيرجو اما ما جالو شي ما وجعتوش ولا ماما اما دان كيف ما تنش بورتو تتسل اسكولا هو عندك هون اربز نراز داس كان مبهيرا كولا تنبطا ما برجعيش شكرا لك كل شيء هذا اكيد بقول لك كثير كل سيرين تجاوب ان جاب سايكون كل سير ومن جاب السول كوي انا فاضل ما استشرت مهنيه سنه بنت في البيت ودايم زينه مش شيء الا كنت سامر مهبطه وهذا ما ليش منو ده ما بوصيها تفريش عشان سيف يمكن ترتاح بيها مثلا عيلك
بلیز به همین لاهره عرد جز یه ها سر تافلر پرنس چهز حالی اینو به چهر فاری سمندش ما کنم این هم حافی سر پولیس نه نجف کلو نه نجف تا دستگ بگبیرم برو بیرو شهر دک من این درس مرتام یردو بسیم حقا ما تدست شهتا اکو تا سو یه من از شهر نگرگاری جمع سیری فلویزا این حبو حتی شهر مستری فرزنی منو تشنفن كيف اتفتش تقسام لقلبي دان الموت ايك يشرق لي تالي بطايد بشرب بيتك انت ما تفهمش ما بس بدي ما تعشي جفيت كنت هوب في جهات وداية تبيتها بطاك اذي تفكت داك اشي هوبو كمين لكيك ما تراش لي راجل فردا وسيرو هوب تفلا بالك اش ولا كلوش انت تفلا دك ديه دان انت اتسايدو يعني دقال دات خاسين هون ودات خاسين هون اتن هوب من اش نايد لك لما تعش هوب ازدان ازل اللي عملت ايات بالياتا Dikki kuċċej tajpi li ħabbej zazuħ ta' barek. Kont nasa biex nisimak, imma mhux hekk. Għablina l-espress ekjur. Amen, ma tgurx il-lejla ġitek tajba. Ma ta' t-luft kollox mux jim kont jew. Smajtuġ dwar il-bira? Xiex, jgħal tal-polizija? Mela xinu? Issa naħseb li konna nibdu l-post. Għax issa muru qod bijom. Uħallina salx, ġej binsibu postiħor. Insejt kem domna biex rawim niħen fuq. Allura? X'ser nagħmlu? L-aħjar nara, min ikunu l-pulizija fuq il-bit. U naqlawlhom xi ħaġa f'idejhom. Xi tgħidu? Kieku din miex idea ħażina ngħidu. Ma kif naqdu? Jekk jiġi xi ħadd miegħi, lest li mmuri. Jien niġi ngħid għalija. Ma taf li qabbatni kurjużità ara li ser ngħidek bejnietna ġej. Huwa mi għasfrajt għax xi darba tistexxit meta taf qalbek miegħi tidrik. Le, le, jien qed ngħidlek hekk għax nibżel jasal xi kliem f'udnej Jimmy. Taf kemmu selvaġġ kult għandak. Jess, tal-aħħar intqajt ma' wieħed u ħadd grazzja miegħu. X'imħatra, dewwed milli Jimmy jafkon. U le xejn minn dan, dawk laqgħod ġisna fil-qasam jien ħoftek u ara. Mhux waħdek tibżax. Allura. Lanqas temmen kif kelli niltaqa' miegħu. Mar taċ-ċimiterju fuq il-qabar Tommy u jiena wħir ġalura. Il-maħt raġel kien libes pulit is-suwed kollu. Kien qed iħares lejn ritratt fuq il-qabar. Mariża. Ix-xuk jgħid ruħi x'kien rajt ir-ritratt. Il dik it-tfajla kont nafa. Kont tafa? Mela x'inhu? Mariża kien jisima. Konna l-aħħar sena flimkien l-iskola. Jiena wieħed konna ħbib sewwa. Imbagħad. Biex ma ntawwalx, offri li lift
għaxetlu li kelli bżon nidħol sal-belt. Wassanni u tela. Lanqas il-ħaq dħalt il-belt taf ximma għax nżbaħ li ħallejt il-portmoni fil-karozza tiegħu. Ċempiltlu u miskien ma lajra ġeġi biex jafiwli. Imbagħad stedimtu biex immorru nieħdu kafè. U ħadni ġes, bol, ħanut baba u taqx kemm kien sabiħ. Għadha nitkellmu ftit, imbagħad wara ftit ħin minnhom stedimni biex noħroġ miegħu. Imma ma stax taf xu kellu nikdiblu gidba ħoxna. Mela x'għatlu? Qetlu li fl-għaxija naħdem ma' waħda anzjana. Imma mbagħad stenna li noħorġu aktar kmini. Imma miskien għal xejn taf x'ħallejtu jistenna. Ħabba dak il-misħu t-avukat li ġab li ġimi. Imbagħad wara lqajt miegħu? Iva. U miżewweġ? Armel, tiskanta. Don nintebaħ li kont qiegħda naħbi xi ħaġa minnu. Imbagħad qalli li xtaqjejni. Fejn taf kemm hu raġel serju edukat. Ma tiġi baqgħad titkellem miegħu. Mela mhux bħal dawn tagħna. Emmini ġej, m'anqas xtaqt ninsiret minnu. L-aħħar darba ġabli xirja xirjum. Imma kollox ħbejn sax għax kien dur ta' ġimin ma rajr ikun id-dilis jaf minn fejn ġibthom dawk l-affarijiet. Xejn ma ngħidlek kon qos attent għax jekk jintebaħ ġimi titlef il-qalek u l-ġbejna. Imsejjer ġimbo. Mara ħani ġimmi għak biex irrit ngħidlek xi ħaġa li tiwrate. Għajt li nenċ, xittajt? Nan l-erba li għaddew, jgħaw koni kalla xoħk li jgħik. Le, taħajna fien, għalix? Kont fuq l-istejx tal-karotzi tal-linja bir id-dib. U rajta tirkeb ġo karotza, ma wieħed għandu naqra ta' żmien. Il-żgur li kienetin? Lil koni nafa tajjeb, u għad nabdejx imur minn għajnejja, ġim. Nisma bużnejk, ma tax, mil-pija, ma temmix, eh? Kombinazzjoni, smajt li xaħat, kellin dwar il-programm, ma jtis speċini, ma smajtux. Malta kattoliċi s-sema konna najdu. Konna xe darba forsi. U taħseb int li nisa li għamil dar il-xol ma kolla kontenti għax. Ma nafx jien. Naħseb li taf li għaw nirġin stess li ħadmu għom li nisa taħħom xe. Mena, ma nafx, ma jintwil il-telbira, jina l-iskanta kif joqodulom. Joqodulom ikollu, ġin kella swati, si bistennijom. Ek għarex fil-programm. Kena mwahda għalet li damet t-sawat 10 snin sħaħ. Jien mitskanta nara tara nisa, zaza u zbiħ, u jinxieħtu f'dik il-ħajja. Mitskanta mux dak. Mitskanta kif jissopportu għom? Ejnit na din grej. Mela, xieħ minn saċilu kun telex minn dokjer. Fittar. U jenu tela l-erbuna bil-karotza tija jħalġit li marra s-sua fil-nos. U bdiet ixxejjer id-dija. Għazin il-veru jiva għafna xħassi. Meta rikibta għax sibt li għandha bżon lajnuna. Kiex fett saqja, u dawret id-dija mundi. Jena għas id-dija fil-turbija. Taf inti ma la ma tkun sa dak ix-xogħol. Taf li kellin tiegħek qatliri biex inżid li birkwit mill-karozza. Jien ukoll qajt ma' waħda minn daw in-nisa li qegħdin nitkellmu fuqhom. Għandha tifel handikappat. Tixtieq teħles minn dar raġel li qed tħaddimha llejla qabel għada. Qed tifimni ton. U se tagħmlu. Hemm minni nixtieq nagħmel xi ħaġa liha. Infatti anke li Father Paul ġa kellimtu. Da ma nafx li se tkun ħaġa faċli għalija. U żgur ukoll. Taf xi jagħmel qawlu li min jidħol bejn il-basra u xita. Tibqa' breħita. Rossi xkura xetta mill-liton. Insomma, ma nafx naqbad nagħmel. Dispjaċini, Gregory. Di mhix ħaġa faċli, hija ħaġa ferm delikata u tittoqgħod ferm attent. Kif tattakka? Xi min wieħed jaqbad tiegħi. Mario, u paċenzja, faqta li dawn minn fuq il-kont. Kon, ma jistax ikun nibqgħu żejrin hekk. Jien irid iħallas il-minn nixtri minn għandu, tifhimni. Għandek raġun Mario, meta kemm għandi spejjeż bħalissa ħabba serġgħu bil-mediċini. Mela ma jiflax. Ejli ma nara ħadd minnhom. Mela x'inhu? Dak tiġajlu 15 fis-sodda. Fa kon. Kun hemm birka. Grazzi Mario. Dik it-tifli titibatni l-qabar
ما نستاش نسيب تعرفه. عندك رجل سينيورا كنتانت ين ألم كويت اللي أعطى ما كنت استميها سينيورا انت تعرفي مش احتياطيين هنا ما عندي لابدا دوبلود وردان إذا طفلي تلا ريلا تايلي ليا شرطالي انتي تحبه وكار يين انحبه؟ نايدوا انحبه بحالة ستودنتة تياي بحالة بروشمو ومش كيف تتماجن عي فهمتها كم الداربة قلت لها كم الداربة اللي دنتها حميش كيف حلمة السوردة انا بس انا قبط نعمل مورتان كن كلم الكب اللانتانا مش فرسي كلي ما شفتتو بكل اشتاشي لم اسبس مرة نحسب اللي لونك حاجة سنعمل إياه لي نبدل الفلسي ما وقت من كوليك إياه بك فرصي تنسى عنكو يسمي تشاكو مش بشي كيكو هيك تايب كيف هيك تايب تحسب لي كنت استطيع للعاجة نعم الله سكوزاني دعما من الفلوس من استشتاتيك أشبت مستلستا فرصي هدوه مبشي دي جامبرت ما كله عن شيء كلم الجهات تفنتي من الأديس من الكاشن جانا يعدو كل خطر ومشاط طالبتي هي عندو يكوم تاج كم جريت منو فتشي والي غور انت كل وعشين ولل سير جو ما نستاش منا في يوم لوش دو كل بلولي ما عندك راجو اما ين البيقاتا ما نستاش نعمل موتي غور كل استعمل ليه لك غوبك شين انو نجو لا ما تاج باليش أشلين جيمي ما يحملني عالك ليلي كيف عيش ما تي أفقات عموك شلنا من الهول ها بلها قد لكم يا دو تستشتجي تبزا شال دأسك تكونفوندي شي دي لأسا ترنجا كيف تستا جو تكونفوندي شي تشاو سيئت تشاو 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 أخيار لسكو على ما أزقورو كل مش دايمك نايد لكين بزيتا تقبط كتبو تقرب تلتاكش من لاف ما تيخوش اي ابني قرى ما كديلو كنت عادنا كم كنت بنقرى اك سوا القرى يسوى ابني يما تكنت لسكولا وكل تاج كم كنت نحط نقرى كيكو ينا هوت نقرى اما ورفتت ما نكلش نسان كونفري ايش يبدا هيرا تشيد موخ بس بروبابلي عندك بزنو تشالي على القرى شي مومت نجيسا لسكولا خلي نكلم للتيتشر قالوا لي ليك كلك شي كارتا من عند الخد تيتشر يعملوا لك بشين إنه هفنا بيش نستقسيك ما إذا أما تنفتكر قد ما نكونوا وحدنا دربا ويتنا نتاجه منو من السيري ويكا دوش هاي فيرو إما أليش وقفت ما ما نديش نكون منكين اللو ما نشي تفير زايرين مشي عندك رجل دايا مش تقلي العيد لك إذا أما وصلت إما صدست بيلي شي دربة يا أخرى لتكون طاف ويسيرك كن شرطو جوفاني نيكولوسي كن بحر إيطاليان كن زازوك سيمباتيك وخلي نفتكر كن يجيراني أكثر من دربة إذا متى دربة جيو كنت أتلو لقطة نستنى تربية من تيو وصلت مجبر من منيش تلا ما رأيتو أطاق تربة مية مرا عليك هوبا من الطليانين وعليك سمعت سيرجو كل شي سايكون بين بين دين زم جمخو يسيرك هنا اما يما نتلقش زقور ما زم الزرا خلينا من دن وصل الحين باش نعطيك المستورة انت اسكن مو زينا اما يك ما تاخذيش ما تفيقش ابني ام بات ورا كلش ما داكش كيفات اللي تشتي ترجك من السكولا ديك كنت عاصد لك انفل نسقف وتش منيت باش تعطينا ديك المستورة كوني كوني ايا بيشينا هكلمك جاية جاية انا
عندي أخبار طيبة ليك يا كتبتها. يا آل دل أخرت أيت ما شرت سنور لي عنده الأوتوريتا كلمت دوار ابنك ونسليين لما سنجل دا سنور عنده ورفن وتروفي بطفال مرتع ومنكاتي فاتفلتيا لسلي هدولك من فوق ايديك وبكت ما يكون لك شخار البيت شنيدي من أبدك تعملك كن أطمت لك شيء دواردان كان من جوج عندك شرطي تستطح لك منه ما تقفش عند الفيه جراسي إما تيردو ميش فوق زقي يينا لسالي نعمل كل تقربة جوالي خفم يكنوا مانكات مطار تهاد إما مبني ما ينفرز قول الفيه افتعي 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 كمي داربا بكسوية هذا افتعي افتعي لكتري يا أحبا وانا نجبار تفل سطري مين تبعي انت باتلي قال الفرما تلتي يكي عظمة خضمر مية يينا انا مش لقبات معين لك يا بيك ليك يكون مش هشنفك سهوة نمتي اللي داك اللي قلت لسا نعمل ينا فرسين سكما شفتت سترامب اتنيك إذا من الأول دربة دريتة من المرأة ما نساش النحية على المومنت وهد بس من قدام عينيا من هوس اللي عندي جبتها كبيرة ليها حبة من حبة هم انت تعرفش انت ناف اللي دين الحاجة نستمع السلطة إذا فوق القلب حق من دوك غير فادر مش بس سيرة الحبة إذا أقصت كلش تريد نرى كيف نعمل باش نحلس عن الدنيا الحية اللي قاعد تعيش فيها هنا نفرت صار سيب ديا كريبي وحسيب فرا من تنوبي ومن يتكو إيا تحسيب إيش الإستاذ بخالك لحظة قاعد ما حد تكلمنا بعد الحاجة وقالت لي ليا لست باش تعمل من كلش اللي تحلس ضربة دي من ذاك المنعوج ادخل سجي وقت أفو ما كنت عملك أخدر دقتك ما خاصة عمل لك سيرجو بيش ما تعملوش في الجود دابني يمكن تشكيل عليا دي يمكن نجي مورق في الجنكي من حب عليا يمكن يجي لأول علي تفرتني لما راتش قاطو بيش نرجو قليلك بس كامل تخلو مياي الدين هذي بيش مايني قال كلش عندك الفوز برا عليا نفسك تفخ من لك تمشي فوقا يين يين نفسي يا بيت يا ترشي عليك عشان انت قلتين تجين مريدوش عمي تفعل كل نفسي يتلقي السوفة لما مية ونتلقي لها كل تعمل اه تعمل كون فنوي لك تعمل وش بدك تكون تعمل ملا لا تقيت يا بدك تكون تعمل لا تقيت موس واس بدك لما تعطي عندك تش بالبيك يا ما نستعش نفتيها كزاني من بقلبي مقصومة من بلعش الزيادة قلبي بظن نكلمك ملايا لا بروبيامنت اللو ما نستعش اما لو ايه كادر نجي
اسمع اسمع اتكلم عطيني اتكلم لا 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 طيب لشي بدنا نتعاو اذا كنت لك كلش طيب تشاو اسمع الكلش Edhe këseu, i le haftë në rasefu i problemat i jakë. Më në flakësh aktar, më në flakësh në saportih aktar. Aktar, kativ. I sajrët li e fërdën e me në bëni, më di zgur më sërë në otalia. Shë amel, i fërdë e me në bënek. Me la shenu. Kallu në vëqë tosë jajli lë rënë gjali bësh i të fawë të të felti e i fëstë të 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 falë mërda. Fërtë li këku. ابني قد شي كانكر فوق الستانكو فيها يا ونشتق نعمل من كلاش باش نخلص منه هلا اكله ما عندكش تشديله وزقورو كل قال لي ياك ما نلقش لسيرجو في الستوت ما راش نعمل عشان جو ما يردوش اكثر دربا سميت المسيرة ما عندوش كي زنكو ديزغراتيا تعمان في الله لا اصدقائكو المسيرة بصر نقص نيلو وزعت في السيتواتيون اللي ننصاف فيكو تبزاش وين اللي خليص من داك الانفير اللي نصاب فيه كون انت ما تكلمش حتى الحوزة مش ضربة واثنين بدك نقول له واشن اطمى تاوني بوست يمكن حد نعيد لك جينا نشتيك يكونين لك بقلبي كلها ما تعرف انت ليش حتى فاشل اسمي هيك حسيت ناف ناف لي مش فاشلي واتي ديسبياتيني اللي دخلتك في بروبليمي تيي اغفر لك غريغوري ما عنديش نغفر لك انسي اتنخصني في الدمير اللي نعمل من كلش مش نينك اسا لناف لما قاعدة بنساب ان ويتك اللي نعمل من كلش مش نبروف انسول في البروبليمي اللي عندي هاي مستسك حاجة كون ايدلي من الفلوس يخليك ميأسة خفنا دايم كل الدهين تحسب لي داون زيد باش تهلس من الدين اللي عندك لا تعرفش ما يساش يكون مستنى خدم زقور لي لا كوني انت تريد تنبقى وحبيب ايفا بس قول لجت لي نبقى وحبيب انسي انت اكثر من سنت جهادي فعليا جراتسي خفنا عدك ما تعرفش كمان يكون كنتم Vero Sabine, pronte! Sei da lì a te sonno, sa? Donna, che sei più principessa mia! Quanta le ho sei da Londra? Già. Io ho, ritmo il maha. Io ho sei un po' più di me. Mia, che come ha un stengi? E se però mi sei fatto? Sì, mi sei problema. E mi sei fatto del caldo. Sì. Thank you.
Il-gbar l-inna ma jifmunix. Dak jidrawni dajem għandhom raġunuma. Mumok għad kallim dwar Gregory. Iva, u tafx għaltli, għara ma nisemek xajt merit bħal dawn. Inta dik zera biex jitkellem dwar l-imħabba. Fuq kollox ma tarax li jinbela, dak se jisir uħob li le. Ittara kif jirraġunaw. Imma ti għaj taddi, laqqasek naf xnaf, inkella neħi ħajti bdejja. Għallim bat kun fuq il-kuxenza tijaw. U tajċ merit, Jessica, da sek ser tirba. Għawdi jara dal-għakti kum l-esti, għedin sawi la għawdi tokki ta' għendwal. Nawk li kelli s-sena l-oħra? Iva jibri ta' s-sena l-oħra, ta' għabel u kol. Nawk għarremu ta' jibri ma. Kupsi ta' faċenta terġu. Imma kelli t-nagħu, u għedni li terġi xri l-ek plen ġodda. Għax ma ta' ċri reġim li għati kelli flus. Għalli sa' jajt li mandux. Għirma ma' uċni t-tittaf. Imma għale għandu, biex jixrob għal-bejja d-demisi. Xitku t-fit, għax jek jisinek naqalu l-inkwit. Għana jina ċi ħagġa għazina. Għandu xie għasam il-bini, jek jisinek xorta waħda jim għala l-inkwit. Wow, xli jkoll. Daxkin, jila b-bati kollar. Jera, għandi l-ġu, treċċa ħagġa. Aħna fil-sotfa, biex għobbi bil-ġoban għadna. Warriċ il-bata l-platti. Taħti l-libnik. Għalix t-tkellimek? Jek ma jkollix flus fideja ma nistax nixtri l-ħmijiet, muxek? Ma kellekx flus? X'għamilt bihom? Ma tax kemm jolla l-ħajja llum? Dan kif titliri li tini kif tirdin kampa ġimgħa. Nisa oħra kif jagħmlu għal? Lil sħabi kif ma nismagħhomx igerblu fuq ikkajt. Il-biss dejjem żgeger. Jawx qed tipprova tagħmel. Qed tipprova nsewwihom li waxqat tagħhom. Dak skumunikat. Sewwa għajlek jien. Għax titkellemek? Nażewġ flokkijiet ilhom għandu tliet snin. Kemm iddum taħsel toroq fihom fl-aħħar jitqattgħu. Inti għad fid-dinja biex tinkun tan-nies biss ammankat. Aqtaħħa ġim! Kun qatt li dak tidru qalb għandu bħal m'għandek int. Għal fejn qed tista' titroġgħu bi kliemek ja żibel! Żibel? Żibel qatt! Kemm dawwarte biex mi għamel istaħlek intim! Għax nagħmel! Thank you.
اللي كلا شورت ما بعد سيرة الدنيا لها عندك تايت ان انا داك الفريش كل ويسكي ما كنش فيه حفلة انكلون كنت زيت عليا نبتلك ام فلاحت بيش تفتحيني دي الحاجة تتنسيها ضربا ليلة ما للجسك هات ما يفهمه محسن اتنين قرد بينك وتاحا لما جيت شفت تتفلم فيها مدرانا ليه؟ لين كله تهوده؟ بس تهوده؟ ليه مش جارة؟ ليه؟
καλά ή το λάβουμε τον άνθρωπο που σένα. Τι θα βρείτε εσείς κάτι. Αντί. Μου πέσει που χρήνει η φωτογραφία που πέσει. Σε χρέα. Αντί την ευάδα με τη στουδέντη του αέρα. Άρα. Θα σου πει ο Ζάνο. Σε μας έκανε η στουδία του στο καφίδι. Δεν ξέρει. Αλήθεια. Ο Αλσέρτζο ήταν